او ملا ایں۔ ملا جوڑے تو ڈاڈے۔ وعلیکم سلام۔ شر تو کجا ملانے روائے؟ واجہ رمضان ایں۔ قبرستان پیرکے پاتیائے وان بل ثوابی رسیتی نا۔ پیرکو منا سک دوست بیتا۔ ہو، بزاں قبرستان روا گوا شر پاتیائے وان پیرک قبر سرا۔ شر ترا آپی گونے۔ واجہ پیرک قبر سرا آپ پر ریتن دلی سارت بی۔ قبر آپ جنگ وا شر وشیں گپے۔ ہو ترا چشیں برپیں آپے گونے پریجی۔ آ دلی سارت بی ساتے نا۔ تئی پیرکو اگا شریں کار کتا دلی وس سارت بی کولیگا، اے سردیں آپ جنگا دل سارت نبی۔ من دل نہ من تو شریں روچگے من ہمیں بگو۔ ہاں، من پیرے ماری من دپ جوان مولا۔ تو نہ بیتگین کنے۔ دپا پچکا چارا۔ ہاں۔ ترا اڑے کلام بگی، تو روچگے؟ روچگیانی دپ چو تر و نبی، تو دپ پچے۔ بزاں اے سردیں آپ ترا ہمے واسطہ گونے تو وتی وری ہے۔ قسمی من روچگاں، ترا بار نکن، برو برکتا جست کن، من ہوریا ترا بیجتا۔ ما انچو مردما گنداں پجا کاراں، یہ مرد روچگیں یا دپ پچیں۔ تئی شاید اتکا برکتیں، تو پکا روچگ نہ، تو شر چیا روچگ نہ دارے؟ ہاں؟ چی واسطہ؟ ڈاکٹر، ڈاکٹر واسطہ دپ پچی۔ ڈاکٹر واسطہ میں دار آ مجھے۔ ڈاکٹر واسطہ۔ مرد ترا ڈاکٹر با۔ ہمیں یکے من تو۔ مدنے دیا گتے۔ اڑے ملا کمپانے، چاراں بارے ملا ہمدیں چکو مکو چنا وراں۔ ملا ظاہر نئے، منی ہیالا ادا نئے، رواں چپو مکو چنا وراں۔ او چوشیں ظالمیں ملا، اے رمضان ءَ وار روچگے، سجیں دلوا، سجیں مچ و ڈگار یوں روچگ کتگاں۔ اے زیتون نہ اچا، تو نہ چوشیں تاکی رچگاں شمودا۔ رواں بارے چارا بلکہ پیری پیش دانگی چنان وراں۔ او بزگاں، شما سودگین ہم تا شمارا شدا کوش۔ برے شمارا ماتا ما میچینا۔ بات شی آواز اندو۔ ہاں، چارانے بارے ایک ہے۔ اوش دانگے چکو مو پنی کہ ما سر بچنیں بارے سجیں چکواں کا کرو تو اسماعیل کرا بار کن۔ ملا مٹا! ہاں، تو دا چیز انگا شرمن پلا۔ او ملا توے، سلام علیکم۔ وعلیکم سلام، تو یہ گرم ٹہکا ادا چی لوٹے؟ ملا، ما میتگا لہتے بینگ مگس دی، ہمینگو تئی نیمگا اتکاں، ما ہمشن دمبا کپتو اتکگاں، گو مشن بس کہ ہمینگو جاگیا بستگے۔ تو بزاں بینگ گرگا اتکگے، ہاں؟ بینگ ترا وش بی، بینگ استے من گرا، بہتر دیاں۔ ملا، انی من روچگاں، انشاءاللہ دبو جا رند کھاں تی بینگانی ورگا۔ تو روچگے بزاں، تو روچگ وڑانے تئی آواز دگہ ملکی ءَ روتے۔ زبان ءَ درکا چارانی ورتگا۔ زبان ءَ چی کنے ملا؟ زبان و روچگ نہیں، منی جند روچگے۔ تو درکنے ما ہچ ہنر نزانا، تو زانے۔ پیش دارے؟ ہاں۔ ہٹ نالائے۔ تئی دپ چہ گڑکا ہا پر رے۔ تو بزن دپ پچے، ہاں؟ ارے ملا۔ بوش کوئی نہ تو۔ اے ملا، منا مجا ملا۔ ملا معاف کر ملا۔ ملا معاف کر ملا۔ من دگرو گوشاں روچگ بہ، تو ملا معاف کر۔ مایا اتکے من چکوا چے؟ من ملا معاف کر۔ تو چو روچگ نہ بے۔ ترا من کوٹیا بند کنا تا ہائی دو صوبہ نیم متر در کنا۔ ہم دا بول دا بول۔ ملا ما تو دبو سامان دیرا زار ملا گونا، ملا منا یک رندا یلو دے۔ اے دبو سامان موت بنا لو۔ من ملا موت بنا لو۔ ملا متر گوشگا۔ بند بی ہمدا، ہائی شپا نیم متر در کنا۔ شما اگاں روچگ نہ بے ساعت۔ ملا منا یلو دے۔ پکا۔ ملا، اگہ من مرتاں، منی ہون تئی گردنے۔ او ملا، بیا منی دم گٹ، بیا۔ ہچ نہ مرتا۔ تئی دپ بوجا و سورا من کارا دے، درکائے رندا ایسے بچو گوکا ایر بے گنوک۔ دمبو شمارا توسیں تو۔ ہاں واجہ، جانگو، تو کجا روگا ئے؟ تو نہ گندے مارا بلائیں تپرے گوں۔ مصدق جان، میاری نہ ایں، بیچارہ روچگیں نا۔ مصدق، ای کجا داریگی؟ شی لاپا، شی لاپا زرت نہ کن۔ شی داری دیم پہ ترا گونے روگا ئے۔ جاسم جان، طارق داراں چیں بڈا ما وتے کناں، تو اشی لاپا مچا، اے زورا پریں۔ ہاں، شر گوشی واجہ۔ بکنکا نہیں آئے کو بکنکا۔ مصدق، یہ شوما مارا گناہکار کو۔ شوم تو زن نزانے رمضان ہے، ما نی پکنکا کائیں وہ اے ٹیم با۔ کمبا تئی حالا ما معلوم۔ تو کجا رمضان روچا بیتے کہ اے رمضان روچگا دارے؟ کمبا گلبتے ماہیگے زرتا، پدا ہوں نرے ماہیگے۔ ارے؟ ہاؤ۔ تو چتو زانے ماہیگ نر مادگاں؟ مصدق، نریں ماہیگ تام چونایا وشترے، ما ہر رو پکنکانے ما زانے، مادگا تام نے نا۔ اینی چیزا نریں ماہیگ تام کجامے، مادگیں ماہیگ تام کجامے، اشی مال بیتا کاش کورا۔ تو اشیا بل، اے دپ چہ روچگ نہ بی، بلائیں ڈگر برے من تو داراں چنے۔ برے۔ مصدق، تو گپے زانے، تو اے تپرا کولیگاں زیر برو، داراں بچے یک جاگہ کا بند۔ من جاسم پدا کائیں داراں بریں نا، من کمو کاریا۔ تو نگو روچگا من۔ گڑا من روچگا من کدی گوشت من دپ چاں؟ گڑا شما دومیں پکنکا روگا ئے؟ من بیگا دپ بوجا ورنے نا۔ مائی ہڈ کنے، بٹ بریانی بنانے، مغرب بانگ بی بیا مود بورے۔ تو کائے گو؟ نزان شما دوئیں دپ چے، شما ہمراہ نبا۔ بل بریں، بریں۔ کجا دپ چے؟ حیرات من رو بیگا ورنی، یعنی ہڈ کنے۔ بریں کولیگاں۔ بریں، بریں۔ او چشیں ٹک، منا وابا پاد کو، بریں دار چنے، لوگا دار نے۔ رمضان خیر دار چت کت کن، اے بزن دپ چیں شر، شمے کارا من کناں ملا دستا۔ جاسم، ہاں۔ تو چونے چٹی شومیں مردمی ئے۔ تو؟ ہاں، چو تو مصدق دیما منا کہ بدنام کو برے پکنکا۔ گڑا تو دپ نہ؟ ما دپ چہ، بلے تو زانے ما دپ چہ، مصدق و نظام بیچار ما لوگا چہ کشم تو برے دار چنے، تو منا ای دیما بدنام کو۔ تئی حالا طارق سجے بازار معلوم ہے۔ تو بہ رمضان روچگ نہ دارے۔ ارے خدائے بندہ، بلے بازار مردمان صحیح گا، مصدق و صحیح نہ ہے نا۔ تو برے برکت زیریں گوں، برنے گوں۔ برکت کنزا؟ ہو۔ تو شریں مردمے دعوت دے گا۔ یہ و سوری ہر جگہ رو جاسم تھارے دپ چنی ڈولدار میں مت و بازارا۔ اڑے ہبر نکاں، سمجھائنی۔ برے۔ تو گوش ہبر نکن۔ نکن ابا۔ او یہ گپ تو راست گوشے، یہ زنا کجا وا روچگیں۔ برے چارنی باریں۔ یہ مائی گو واسطہ گنوکیں۔ او شے۔ ہاں۔ اے گڑا شواز کنے باریں کمتا۔ اے چی کنگا ہے؟ دروازگا ٹوکاں۔ گنوک دروازگا مٹوک، تو اگہ دروازگا بٹوکے، اشما روچگاں۔ بیا چیرا چے پتریں زانی۔ چی گوشے؟ ہو، پتر چیرا چے، پتر۔ بچا مگندی۔ ہاں؟ ہو۔ ظاہر نہیں؟ نہ، ظاہر نہیں۔ ہو، وہ پتر تو منا کہے گوا دی۔ ہاں، نہ، پتر۔ بسم اللہ، مارا لاپ، اے زنا پترگا۔ اے جاسم پاستا۔ پتر۔ ارے پاستا شاپ منا۔ پتر تو کار کی، تو کہیں چیز کے لاپ ہی پکا۔ ارے لاپ زنا ما پیر کتا، اللہ پیر تا شو۔ بچا مارا مگندی شواز کا انگو ظاہر نہیں۔ آرے؟ من کیا نا کونر چیرا یکی سرگی؟ ہمیں شوم جیندے نہ گندے سرگی بچا، گلڑ گلڑے۔ ہاں، پورے سیاہ پسے کونر رنگی گندے۔ بلے۔ چیکو روچگا؟ بلے آنی تو برو نا، تو بہت کنار چچنگے شما روچگا داپو جے برو۔ گندے چوشی برے، برے۔ چوشی ہونر ریلوے مارتو۔ دپ چی مرگی واللہ مرد عذاب ہیں۔ اوف۔ توبہ چہ دپ چیا، دپ چیا نال کچکان حالیں۔ لوگا مسا چکی منا ورگ آڈ کنے بدیے۔ گوشی ما آڈ نہ کنے۔ گناہگار بیں، رمضان ماہ ایں۔ اللہ واب معاف بکن۔ بازار ما شت نہ کنے، بازار بروے۔ ورگے چیزی بدینے، ورگا ببے۔ بلائیں مردمے بندی، بلائیں ٹر۔ تو رمضان ماہ دپ چے۔ اللہ تو من واب معاف بکن۔ اوہ، چو کنر ورگا، من لاپ ڈمبر، لاپا کرکری چیر۔ مئے چکاں شاباشیں، ساران باٹا کم کم بچے نا، زاناں مئے مردیں روچا بیت نہ کناں۔ آو، مئے چکاں نوں زاناں کہ ما زک مئے والا مردمیں۔ شی اچھا کہ ما تو سیاپس وڑا چینت وا۔ ما سوبی باٹ بہت بڑ ناشتے کتا۔ شی اچھا بی اچھا چہ سیاپس پہ ما کنر بونا چلے گئے۔ میرے را جوستی را پھر دات گو۔ آکا کم کنر نہ دے گو۔ چیا؟ ہو، رمضان ماہ، شما شو کنر دے گو؟ کنر وارے؟ شما دپ چے دوئے؟ ایشیں جاسم، ما ترا گوئی مرد روچگیں، واسطہ تو منا کشاں کو بریں برنی گلبتے ماہیگ وا۔ بریں رویں سوچی بلے میرے ایشا کنر چی گوا؟ ما گو کہ کئے تو ماہیگ چنڈے وار۔ نہ لوٹی شی برال۔ ماہی؟ شما ماہی ورے گلبتے بوشتے؟ کجا رو شما؟ من بارے گو ماہیگ ورگا۔ تو نہ سیم روچگیں؟ اوہو، من روچگ نہ شی کون رنگ دی۔ ہاں۔ مسی بھی من روچگ نہ۔ دپ چے؟ تو میں کرا چے دروغ باز؟ من گو بلکہ روچ ما مردمی کرا برکن بلکہ دپ چے بنام با۔ قربان تو بنامی چے گوستگے، بالوک درست زان تو دپ چے، میں کرا چیر مدے۔ 500 کردہ بدے، مارا نرے ماہیگی گوں گل بتے، مارا ہوگئے پکی چاتا پکنکا۔ پیسہ دیگه من دیاں۔ ہاں۔ ملا پدا سے میں بھی من بگندی، دپ سے من ردے دا شرن گی۔ بلے ملا پدا کئے حالتا؟ ملا درو جتگا، مکی جتگی، اسرا ٹپتا، مصدق ٹپتا، آئی ٹپتا۔ آئی ٹپتگا، بلے ما شما صحیح وات موتے، تو منی رازادار، ما اشی رازاداراں۔ آؤ۔ ہاں۔ شر ما شمارا پیسہ دیگه دیاں۔ دے پیسہ دیگه۔ پیسہ دیگه۔ مرچی روے؟ مرچی رو، انی رو گائے۔ ہاں؟ ہاں۔ بدے شے۔ بدے۔ بدے نہ، بدے۔ بلے رازا راز کنے۔ شر رے، شر۔ تو بجن تو ہما کوٹی توکا بجن دو نمبراں۔ تو گرنیٹی بجن شا پشتی جنگا۔ تو بجنے۔ اچھا، مصدق کجے؟ مصدق ہم تو پبجی لیب ہے۔ کجا؟ او تو دات سر۔ ہاں، شر، شر۔ کار کا تو؟ تو بجنے، بجنے، ہمشہ بازبران سے بندین کا پیدا کر، آواز بجنے نا، اون کم ما بجنے۔ ہاں، شر۔ تو بجنے۔ ہاں، تو بجنے نا۔ تو ویسے چون لگا پڑا؟ او، ملا توے۔ اون شمئے کما، شما بڈا کپتگے ہمے موبائلے، منی ہون برابراں، الحمدللہ۔ تو کیا گوشگا شر بجنی؟ ملا جان، ترا نہ گوشگا، من تو پبجی لیبا، موبائل گوشگا، بیا نیٹ بیا۔ بیا تو وسرا جذباتی۔ شریں بچہ ترا چون ہے؟ تو کپتگے یہ موبائل بڈا، ہچ مسیتا نمازا نہ آئے۔ ملا تو زانے شپا سجین ما آگاہیں پبجی لیبا، روچا واب ہے، نیٹے ما پاد کائیں نمازا پش کپتگے ہمدا وانانے۔ تو تا کجا اے نیکیانی ماہ ہے، تو ہمدا کپتگے نماز وانے؟ ہمائے رمضان شروع مسیتا روے ترا نگند گایا۔ تو کم کی لاج بکن۔ ملا تو زانے ما روچگے کمزورے مسیتا اتکو نکنے ہمدا نماز وانے۔ اچھا روچگ دارگ کو شر ہے، شسرا فرض ہے۔ اور نماز وانگ ہم اشی سرا فرض ہے۔ ہر یکے کہ وتی لوگاں توکا نماز وانی، گڑا مسیت چیا مشورہ کتگاں؟ مسیت کہ آباد بیاں، کلیگاں مئے لوگ، مئے بازار، اے درستیں علاقہ آباد بیتیں۔ بچار جنین کار چی ہے؟ لوگا نماز وانی، مردین کجا وانی؟ مسیتا وانی۔ تو کلیگاں کوشش بکن مسیتا بیا نماز وانی کن۔ انشاءاللہ کایاں۔ بچار مصدق، گوستگیں رمضان ءَ ما ترا ہنچو نصیحت کو، بلے تو سرپد نہ بیتے، مسیت ءَ نیاتکے نماز نہ کو۔ اے چکر ءَ ما پدا اتکاں تئی گورا ترا نصیحت کنگایاں، گوشگایاں، گندے تو نیاتکے، گڑا منی تئی شر نہ بی۔ ملا، ما انگا روچگ باں نمازے کناں، بلے تو گپی ءَ صحیح ئے؟ اناں تو۔ طارق، جاسم، رمضانی ماہ روچ ءَ شتگاں زی پکنک ءَ۔ چی گوشے تو؟ اے ماہ رمضان ءَ شتگاں پکنک ءَ؟ بچار مصدق، دروگ نہ بندے۔ ملا، منا وتی روچگ ءِ سوگندے، من دروگ نہ بنداں۔ اے دوئیناں انگا زی منا سلاہ جا برے پکنک ءَ نریں ماہیگی گوں۔ نریں ماہیگی؟ ہاں، نریں ماہیگی گلبتی۔ اے شاہ کلام ءَ گپتگاں۔ رمضان ماہ ءَ پکنک کنت۔ او۔ ما وا شر سرا جورا ایراں۔ چی واسطہ واجہ؟ اے بڑے ما تلیگا برتگاں، زر ما وتی کیسگا داتگاں، اے ہر سہی نا۔ اے ہمودا تتکا اتکا، یکیا میٹو زرتا، لاتینا گڑاکو زرتا، اور بارے چی چی پیالو ہچے سامانے زرتگا اتکا ہمینگو۔ واجہ، اے سیمی نفر کئے؟ اے برکت بیتا شر چیز۔ ہاں، برکت مگے نا، برکت اچو میٹو گونا۔ ہاں، بزاں میٹو برکتا زرتا۔ آؤ واجہ، ما گنداں اے روچ من برکت کر رواں، کوٹی مٹھو دیم تے گپ ء سوج دے گے، تو زانے چونے گپ ء سوج دے گے؟ چی گوشگتے؟ ملا بٹورے، ملا بٹورے، ملا رد داتا، ملا رد داتا، بزاں ایشا ترا رد داتا۔ اے برکت شر کلام آگے پہنتے، منی دستا رکتی نا، من اشی کارا کنا، چنے تو نہیں تلا۔ بلے واجہ ترا چی پیسر انی جاسو ما نوشے مسلمانی ملکی پوری یورپا تر رگے گٹکائی دپے مکا مکے۔ شاہ یہ جاسو ہم راجی رواں گو، ترا گوشگا نا، نمازا بیا، مطلب سوج دے گا، ہر کو نیا ترا سوج نہ دیا۔ شر واجہ من نمازا کایاں۔ ترا بگن داوا۔ شر واجہ جاسو مینگو جنگلا شتا کنران نیمگا۔ شر ملا مثل چھٹے شے چونے ادراکی لٹے گونا۔ ما شا وس کنے شپا پکنکا رویں، انا روچا رویں۔ ملا دستا بکپاتے شما۔ ملا شما کارا کا۔ او تی پبجی کنا ملا یارا۔ یہ چی ہے ترا گونا؟ واجہ دبوجے زرتا۔ 1 بجا دبوج؟ واجہ منی راہ دیریں۔ تو روچگے؟ ہاؤ۔ لیلکا پیش دار؟ ہاں۔ ہاں، ہاؤ، تو روچگے۔ شر ترا شن جاسم تو نہیں تا؟ بلے مہنی دینگو رو گیا۔ کجا بو؟ اینگو۔ اینگو؟ ہاؤ۔ ہاں، شر تو برو ترا اجازت ہے۔ شر۔ برو۔ چشیں ملا ما تو سکتے لیلکا پیش دار۔ رمضان شناس کا مرچاں لیلکے۔ یا منا انتی ٹپگا ہچ فائدہ نہیں۔ من کلم بہانے بکناں۔ اے، یہاں نیم دایا۔ ایشے تی پشتے۔ برے، برے، ڈن درا۔ اے؟ برے، چو برے۔ ملا من میار گنا۔ ای بورا۔ ہاں؟ اے؟ ملا؟ تو شر ادا چی پٹگا ہے؟ مالا برکت میٹو پٹگا گزن تو کا۔ شر برکت میٹو تو پٹے شر رے۔ تو روچگا؟ ہاں۔ تو لیلکا درکا؟ ہاں۔ تو ارے دپ پیدا ہونے تو دپ پچے۔ ترا کیا گوشتا من دپ پچاں؟ منا اچھے مردمی گوشتا تو زیکے روچے پکنکا بیت گئے۔ استغفراللہ، استغفراللہ، ملا چوشی گپ مجا، رمضان ماہ روچے کہے رو متا۔ ارے نری ماہی گی تن نری۔ نری ماہی گپ ہاں۔ تو۔ ارے انچو دروغ، سر دروغ تو کیا بات ہے؟ ملا، ملا نری ماہی گپ من تر گوشاں۔ نری ماہی ما تارکا چستا، نری ماہی تا واسطے یہ مادگی ماہی کے۔ سر تو تبلیغ چیا تک چلی میں زورتا۔ ریالا جاگا نہ بیتا، ریالا جاگا نہ بیتا۔ ریلا چی جاگہ نہ بیتا؟ ریل پال بیت کا درش ما یا بار ریلا جاگہ بی مگر آتکے پدا واپس۔ تو میں وای چلیم چیا کتنا زار؟ کجا میں وای چلیم؟ ہمودا زرتا۔ میں وای چلیم تارکا زرتا، ما نہ زرتا۔ تو چی زرتا؟ ما پیالو زرتا، مولا پیالو۔ تو بدا پیالو کتنا زار؟ آو، دار پیالو کتنا۔ لا، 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 لا۔ اللہ، مولا، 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 یکا منا، منا تارکا بجنگو، برکتا بجنگو۔ شر یہ وقت شر تارک کجے تو بنانے بگو؟ تارے لوگ تری پیانی بات پرس کن وارتا وقتا۔ ارے رمضان ماہ شما روچگ ندارے؟ مولا، ما بیمار ہوں، معدہ نہ بی۔ سر تو منا کو تو دپ چے نا۔ ما ہو دپ چے، ما برے نا، تارکا پیش دا، برے۔ برے، پیش دا۔ برے۔ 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 گیسا مارا کوشت۔ کہ ناسرپدیں چوک نہ، آپیاں پچ نہ کناں، ڈگار درو مورتا۔ اے جوا سپا کنیں شتریں، ہشک واپسگا، ورن واپس گیسے مردم۔ چک میار نے بس روچگا۔ گوشتی یک یک جاسما مردم۔ زیری ہمیں نری ماہیگا، برے پکنکا، آپ چو ڈھولے گا میں گواتے۔ ہاں، سلام علیکم واجہ، جوڑے؟ مردم جوڑے۔ چل موتا واجہ، چی واجہ، چی بیتا، چی بیتا زنا؟ ہاں؟ ماہی گوش بی، ہاں؟ ماہی وش۔ ماہی وش، ہاں؟ چی زنا؟ واجہ، واجہ من مایا۔ واجہ من مایا۔ تو روچگ نہ بے، ہاں؟ من روچگ۔ واجہ من روچگ۔ تو روچگ نہ۔ واجہ من روچگ نا۔ مرد چلیم وش بی، ہاں؟ ہلو واجہ۔ ہاں، تو چلیم کچے۔ چلیم نہ کشا۔ شر تبلیغ در تو چیا چلیم کتگا؟ ملی ملی۔ واجہ من مرتا۔ نہ تو چلیم کشتا، ترا چلیم وش بی نا؟ چلیم من نکشتا۔ مولا میری۔ نلی میری۔ جاسو ترا اللہ گران دسرا کہ بھئی تو چار تمن کے را۔ روچگ نہ بے۔ ما روچگ۔ نلی میری، نلی۔ یہ اوری، یہ چی مذاقی؟ یہ مذاقی نہیں۔ واجہ تو من روچا پرور من آپ دپاشتا۔ تو ہو ساک روچگے۔ روچگا۔ روچگ نہیں۔ تو روچگ نہیں ساک، ہاں؟ بزی نہیں پتا۔ تو دس پری روچگ بہ نا۔ شما ساک روچگ نہ بے۔ واجہ۔ شری برکت کجے؟ برکت؟ ہاں۔ برکت انی من کے راشو۔ او نہ پیش داری۔ میں تو پیش دارم، من واجہ من بازگا موتا۔ برے۔ یہ تو کلام کی جاسا۔ برے۔ برے، یلا۔ یلا پیش داری تو۔ چپل پادا کنا۔ چپل نہ لوٹی۔ چپل پادا کنا۔ کجے؟ یا چپل پادا کن۔ یا چپل پادا کنا۔ پادا کن۔ برے نی۔ بچہ تو اینگو بھی تو تے وار کن گا۔ برے۔ ہیلو ہیلو بول کے، تیرا آج باج ڈول کے۔ لا لا لا۔ ہیلو ہیلو بول کے، تیرا آج باج ڈول کے۔ تھوڑا انتظار کر۔ مزہ لیجیے، مزہ لیجیے، مزہ لیجیے۔ شر یہ جاسم توارے گار بیتا۔ سوبگین من اشتکا جوس کیے کہ رمدا۔ بیا کجا ہے؟ واجہ برکش یہ تمبو تو کے۔ شر، شر، یا۔ تھوڑا انتظار کا مزہ لیجیے، مزہ لیجیے، مزہ لیجیے۔ برکت؟ ہاں۔ تو ہمدا ہے؟ ہاں، سوبگین اشتکا چمے جوس کیے کہ بیا نا۔ برکت جوس سارت ہے؟ ما سوبگین اشتکا جوس کیے کا سارتے ما آرتکا۔ آئے بائے کیے۔ تو کجا ہے سوبگین نے بس نا؟ بیا نا۔ ہاں؟ تو مول پیدا ہوئے وا۔ گوشت تو کجا تچے؟ او مولا۔ گوشت تو کجا رہے؟ کجا تچے؟ گوشت تو کجا رہے؟ مولا۔ تین بات تو بھی تو۔ مولا، میرے باپ کو مولا۔ مولا، میں نظر آتا۔ مولا۔ مولا۔ بچکا شما شر چی اوشتات گئے؟ برو دگرتے، دگرتے ما شما را دل آتگنا۔ برو آتگا۔ برکا مزہ تچکا پادا ہی۔ برکا بول، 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 بول۔ تچکا پادا ہی، بول، بول۔ واللہ جا لگتے بول۔ نہ جا، نہ جا، نہ جا۔ نہ جا، بول، بول۔ بول، کسی کارا تنا من کوسی دیشا۔ یا مولا، بیا ہمشی۔ تو تچکا چی اچھا؟ من عادت کیا مولا۔ من واجہ، من واجہ۔ اے مہلوک ترو روچ گئے، تو اس تو کہا جوس کیک ورے؟ سار لگتا دوشی مولا۔ دروگ بندی ساری کتا، دروگ بندی۔ مولا، مولا، اللہ، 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 مولا، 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 اللہ۔ شرے تو مٹھو درتا، ہاں؟ مٹھو آؤ۔ ہاں؟ مٹھو درتا۔ تو مٹھو چی سوچ دے گا؟ ما مٹھو سے مٹھو بات ورے۔ نہ تو چون گوشگان ہے؟ ما چی گوشگان ہے؟ ما چون گوشگان ہے؟ گوشی مولا، مولا بات ورے، گوشی آچو، آچو۔ ما نہ گوشگان مولا بات ورے۔ مٹھو زانا مولا چی چی؟ مولا ما رہتا تھا۔ ما نہ گوشتا، یہ مولا دروگ بند نہیں۔ تو بزاں سک شر ہے۔ گوشتا مٹھو بات ورے۔ تو بزاں مٹھو شریں ہبر سوچ دے۔ ہاں، ما مولا را داتا۔ انہ ما چورا واسطہ۔ ما واسطہ مٹھو بات ورے، دروگ بند۔ ہاں، بزاں مٹھو زیرے، یہ کوپ زیری، یہ چلیم زیری، ہاں؟ منا ہمشی دو شما چو شر نہ بے۔ مارا چٹپٹا ہمشی برتا۔ شما چو شر نہ بے، شما را کوٹیا بند کنا، آئی شپا یلو کنا، نی شما شر بے۔ بابا، بازگے۔ یا برے، مولا، یہ دوئے نا برباد کا، منا ماما۔ شر ساتھی۔ یہ پلیٹ دوئے۔ گوشت شما را بنتن برو ما۔ شما را چی دستا دوینا؟ شما من ٹھیکانہ پیش داشتا۔ دستا، دستا دے وتی۔ تمام بگی شما را گپتی کہ منا شما گرائیں۔ ما بازا نہیں، ما یو کلات بوئے۔ شما منا سوچ داتا دپس بے۔ وشی ما ما روچ کے ناشتا۔ نہ، نہ، بے، نہ، نہ، شما راستے لوگا گوانڈو انتظار آیا۔ مولا، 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 منی میدہ شر نے، مولا۔ منی میدہ شر نے، مولا۔ نہ، نہ، شما غلط ورا سوچ دے ہمشا۔ مولا، ما بازا نہیں۔ مولا، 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 من گرا۔ مولا۔ شما نشر ہے، ہاں؟ شمارا مرچی ہچو کنا، شما شر بے۔ شمارا من رسوا کنا۔ آ ملا پدا خیر انت، تو یہ بس کجا برے؟ اشاں، اشاں مرگ با، رمضان ماہ دپ پچا چکر رہتے، شما شر کنا۔ واجہ، تو شے وہا سرپد کن، شے مارا کوشت ایر کو، پورا جنت ٹیکہ ہمشیا زورتا۔ بس کا سدم بی، جنت ٹیکہ ما نہ زورتا، بلے قیامت روچا مارا جست بی کہ شما یہ سوج نہ داتگاں۔ سوج ہمیں وڑ دے مردما، دست پاد میں پاس کن ٹٹاتا، ما پورا پسیں۔ مولا ما وتی قبرا وا واپسیں، تو مارا کوشت ایر کو ککر کو کتا، یہ وڑا مردم کا؟ تو قبرا نہ واپسے، بس کن۔ تو قبر مستر ہوتی نہ۔ جاسم شوم، بس کن، بلکہ ملا وتی قبرا واپسی۔ شوم تو رات بے۔ بس کن شر، شمارا مزنیں گپے یادیں۔ ملا جان، اسلام سراسر نرمی نامیں۔ پیغمبر حدیثیں، یہ ماہ گمواری نامیں۔ یکی دومی کے دردا پیدا کن، آئی خیالا وتی توکا پیدا بکن، آئی واسطہ بتڑ بگری۔ ای ماہ اللہ داتا مسلمان، مسلمان واسطہ تکلیف بہ بی، آئی خیالداری بکن۔ سراسر نرمی ہما مسلمان واسطہ کن، بلائیں جنت رسی کہ دومی مسلمان و خیال فکرا کنا۔ سختی نام اسلام نہ، ای مسلمان سر نرمی کن۔ روچگ ہما وڑا شان ترغیب بدے کہ یہ خود بخود روچگ توکا بیاں، ڈنڈا سرا نہ۔ ملا جان، ما زاناں، ما شر سرپداں اسلام ءَ، بلے ای سرپد نہ باں۔ ہر سال یہ دپ پچاں، انچو سرپد کنگا، یہ سرپد نہ باں۔ نی ما مجبور کہ یہ ڈنڈا چست کتا شان واسطہ۔ اے کار ڈنڈا ءَ نہ ایں قربانو، پیغمبر حدیث ایں، رمضان ماہ وتی غلاماں آزاد بکنے، آن سرا نرمی بکنے، تاکہ آ وتی اللہ راضی بکناں۔ و ای و اشرف المخلوقات آں، ای لائق چوشاں، شاں ہما و طریقے پیش بیا کہ یہ خود بخود تئی سرا چہ متاثر بباں۔ چونکہ حدیث درو موجود آں، نرمی، بصیرت، اخلاق و خوشنودی، ہنچیں طریقے شاں بگا کہ تئی اخلاق چہ متاثر بباں، اسلام توکا بیا۔ ملا، یہ ہنچو سختی کا لٹ گونے زور مردمان روچگ پرمائی۔ چوشیں وڑ؟ ملا، یار ٹیم مارا گیدی زبان کشش، زبان چیک کنا۔ میں زبان زانا چے رمضان سناس کاٹی چیک کرتی۔ یا بچکی ودا بند کتا، کوٹی کتا، قبول کتا، 15 روچا، شاید شپا در کنا۔ نی دل مارگے مارا بابا، ما کوٹیا بند بکن، شمارا عید شپا یلو دے، ما باز سگے واجہ، مارا پاچ گے۔ مارا پاچ گے، مارا پاچ گے، مارا کوٹیا کا عید شپا مارا بس کنے۔ من پہ ما شمارا یا شرطیا ویل کنائینو قربانو۔ شما یہ وعدہ بکنے کہ گونڈکیں رمضان کہ چو وش ایں، شما روچگ بدارے، شما تعین بکنے دل گوما، پختیں یقین گوما کہ ما روچگا داریں۔ ما یہ مرد کرا شما سفارش کنیں، انشاءاللہ یہ مرد شمارا یلہ دا۔ شما چی گوشے؟ واجہ، ما روچگ بے۔ پکا دروگ نہ بندے۔ پکا، ما ترابی ہم شما سیتا رویں۔ مولا بسر ترابی جنے۔ زبردست، زبردست۔ مولا جان، تو قربان، یہ چکر اشان یلہ کہ یہ انسان بزگان قربانو۔ خدا یہ وڑا نہ گوشی کہ مردم سرا مردم چو ظلم بکن، شان بجان، 15 15 روچ سرا بند کن، دست پادانے ببند۔ کجا قرآن حدیث لکھتا نگبت؟ مردم رمضان پیار محبت سمجھائینی۔ تو یہ پورا چہ دگہ وڑا کتگا، یہ بزگا شان یلہ دے۔ ما تی ریش گپتیں قربان۔ جزاک اللہ۔ مولا جان، ما شا تئیگی یلہ دے گیا۔ بچا شمارا ما گوشگا آیاں۔ شما گندے نی روچگ نہ بیتے نا۔ نی ما شمارا شریں راہیا روگا آیاں۔ بیائے منی مسیتا نمازا ہر سہی ہمودا بیا، ترابیا ہوں بجنے۔ شر واجہ۔ برے برکہ۔ برو علی یلسے شما۔ واجہ تا ہوں جاستے۔ مولا جان، ہما تو کوٹیا بند کر، ہما یا یلو دے کو تو کرو۔ نی روچگا دارے؟ ہاں، منا وعدے منی ما دپ بچ نہ بانی۔